नूर कबरता चांदा है कुरान दा खिजर कसीदा है। भाई लोग कदे कसीदे लिखे जाते हैं, कोई कुरान दा भी कसीदा लिखने वाला होवे। नूर कबरता चांदा है कुरान दा खिजर कसीदा है। जिमें शान कुरान दी अफसल है कुछ इंदे लफ्ज चुनीता है। यासीन मुकम्मल तहाना सरकार किसे हमीदा ले इब्ने मसूद का मसलक ले जिब्रील का पाक अकीदा ले कुरान दे नाल बड़ा सांगा जेड़ा माशर तई नहीं टूटता। जिस घर कुरान पढ़ींदा है उस घर नु कोई नहीं उठता। हर चीज किधर है छुट सकती कुरान का साथ नहीं छुटता। कर सकने आसन अंदाज ना तिलावत नवाजे खुदा का जिक्र करें और जिक्र मुस्तफा न करें। हमारे मुंह में हो ऐसी जुबान खुदा न करें कबीला हाशिम अख्तर मोहम्मद नाम मोहम्मद और प्यारे पे हाथ चाओ मिले थोड़ी खोलो कबीला हाशिम के अख्तर मोहम्मद रसूला ने आलम के अफसर मोहम्मद बनी नाव एक सर करे पर मोहम्मद खुदा के सिवा सबसे बढ़कर मोहम्मद कबीला हाशिम के अख्तर मोहम्मद रसूला ने आलम के अफसर मोहम्मद रसूला ने आलम के अफसर मोहम्मद बनी नाव एक सर करे पर मोहम्मद खुदा के सिवा सबसे बढ़कर मोहम्मद खुदा के सिवा सबसे बढ़कर मोहम्मद इजादा तकंदा इरादा मोहम्मद मसीदा फतामन कुशादा मोहम्मद सदा से करम ते आबादा मोहम्मद सखी आमना दा शहजादा मोहम्मद। इंटरचेंज रेड़े है मोटरवे दा, मैं इस मोटरवे दे इंटरचेंज की गल नहीं कर रहा, मैं इस दे इंटरचेंज की गल कर रहा। ओ इंटरचेंज तुहानू या कराची ले जाएगा या इस्लामाबाद ले जाएगा, इंटरचेंज नसीब हो गया या अली को ले जाएगा या नबी को ले तेवर दसण तबीयत दसे नबी की शान में कोई इजाफा मैं नहीं करता, तेरे गुस्ताख से लेकर मुसाफा मैं नहीं करता। ये नारा है गैरत का, ये नारा है जुर्रत का। इस नारे के पीछे जिस हस्ती का हाथ है ना उन सैयदना सिद्दीक अकबर बड़े बड़े अदाकारा दिया किताबें
بڑے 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 فوٹو او محفوظ ہیں. رات اپنے فیورٹ ایکٹر کی زیارت نہ کریں. وہ اگر زیارت میں اتنی بے رحمی کا شکار تو پھر ایکٹر نہیں جاتے. انہوں نے خاندان کے کسینے پڑ گیا اتنا قبر کی تیاری کرنی چاہیے. پیپر ہی سوکھا ہے, پرچہ آؤٹ ہو جائے بچے راضی ہو جائے. وہ دن بڑا کام بنا, دو دن پہ پیپر ہاتھی آ گیا, ہوں نمبر نہ جدو پیپر بھی پہلے دے دیتا جائے تو وہ نمبر مڑ زیرو آ گئے. مڑو کسی کھاتے کا نہیں, پرچہ آؤٹ ہو گیا. پیر میر علی شاہ صاحب نے پوچھا کیا تو تو بڑا بڑا دعویٰ تھا کہ بھائی قلم رکھو تو تیرا قلم میں لکھے تو میرا قلم میں لکھے تو تو بڑا دعویٰ کیتا. آپ نے فرمایا میں کوئی دعویٰ کیتا, میرے سامنے شمس العارفین کی تصویر آئی تو آپ میں کوئی اشارہ پہ کرتے ہیں میرے علی مڑ کے نہ میں کی تیری کندھ پہ رسول اللہ. میرے پیر کا ایک کوئی اشارہ اس وقت تو نہیں موت رہا, تیرے وچ میرا یار ہو. قیامت تک میرے علی کا جھنڈا اونچا ہے. او کیوں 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 آپ نے ڈیوٹی کی تھی ختم نبوت. ینگ جنریشن نو اس سبجیکٹ اس جنریشن نو پڑھاؤ. اے جنریشن جانے بے حرمی دا شکار ہو کی قوم کو بچاؤ. اے سبجیکٹ کیا ہونا چاہیے؟ تاج دار ختم نبوت. میں پڑھتا پیا کبھی ہاشم کے اثر محمد رسول اللہ کے اثر محمد. سبحان اللہ میں آپ آکھنی تو دس چھٹو ڈیوٹی میں بھی ٹھہر کے دیتا رہا ہوں. قبیلہ ہاشم کے اختر محمد رسول اللہ عالم کے افسر محمد بنی نو انسا کرے پر محمد خدا کے سوا سب سے بڑھ کر محمد ارادہ تکندہ ارادہ محمد رسید ارف دامن کشادہ محمد صدا ہے کرم تے امادہ محمد صدا ہے کرم تے امادہ محمد تصور سیالی مثالی محمد اکیلا دوانا دوانی محمد محمد تیری کمی کالی محمد زمانہ ہے تیرا سمانی محمد میری پوچھ مڑ مڑ نہ لین کا جھنڈا. حضور قیامت کا مہینہ آ رہا ہے, ہر گھر کا جھنڈا لگنا چاہیے. ساوا اتنے نالین بنے ہوئے, اس نالین کو دیکھو تو سوچو جڑا نالین نال اتنا پیار کرتا ہے وہ حسین نال کتنا پیار کرتا ہے. ہر سال میلاد منا دے
اسی مشرک نہیں توحیدی ہیں، ہر سال میلاد منائی دے ہیں، اسی مشرک نہیں توحیدی ہیں، میلاد پالنا جشن کرائی دے ہیں، اسی مشرک نہیں توحیدی ہیں، نبی جمعہ ہے رب نہیں جمنا، نبی جمعہ رب نہیں جمنا، اے خضر عقیدہ ساٹا ہے بدے منکرہ نو سمجھائی دے آئے اسی مشرک نہیں توحید دے اسی توحید دے آئے ایمیں لوگ لیبل اپنے آپ کے لائے بدے ہر سال میلاد منا دے ہیں اسی مشرک نہیں توحیدی ہیں سرکار جشن کرائی دے ہیں اسی مشرک نہیں توحیدی ہیں علماء دی نظر چاہنا ہے اس جملے دے نبی جمعہ ہے رب نہیں جمنا نبی جمعہ ہے رب نہیں جمنا اے خضر عقیدہ ساٹا ہے مدے منکرہ نو سمجھیں دے ہیں اسی مشرک نہیں توحید پہلے سلام محمد کیسر قیوم جنہ دا تعلق جڑا والا ہے اناٹمی دے سٹوڈنٹ جان دے تے باٹنی دے سٹوڈنٹ جان دے کہ جڑے اے درخت ہیں انہ دی جڑ مضبوط ہوئے تنہ بھی مضبوط ہوئے جڑ مضبوط ہوئے تنہ بھی مضبوط ہوں گئے جڑ مضبوط ہوئے تو پھل ہرا ہوں گئے جڑ مضبوط ہوئے تو پھل رسدار ہوں گئے جڑ مضبوط ہوئے تو پھل پکتا پکھاندا نہیں کیرے آڑا نہیں ہوں گا بھئی جڑ مضبوط ہوئے تو پھل چنگا لگتا ہے گھنا لگتا ہے راوی چھ گھنا ہی سکتے ہیں بھئی چوکھا لگتا سی چوکھا چھ نہیں اوٹھا تو گھنا سکتے ہیں پھل گھنا لگتا ہے جڑ مضبوط ہوئے تو جنہیں ایک جڑ مضبوط ہوئے اس پھل کا ہے حال ہے تو جڑا شہری جڑا تو نہ سمجھے اسی میں ہے جڑا ہے جو گل پکرنا جڑا نارا شہر نہیں جڑا بلینا دا شہر ہے جڑا اس نے جتنے پھل اور رسدار نے دے اور چسدار نے پھل میں دے آؤ کوئی فرید کوئی قبل عالم خواجہ نور محمد محاربی ہے کوئی خواجہ فخر جہاں کوئی داتا صاحب کوئی میاں میر کوئی ملے شاہ کوئی شمس العارف کوئی سلطان تاہو میں کوئی شہر شاہ حمدان کوئی فضل الدین اویسی کے یہ جتنے پھل میں اس وجہ تو لگے کہ ہم تعلق جڑا والے نہ اے جڑا والا شہر جس جڑا والے شہر دے رہشی میاں فضل الدین اویسی جس جڑا والے شہر دے اویسی میرے حضور شیخ الاسلام خواجہ قمر الدین جس جڑا والے شہر دے رہشی او حسین اور پاکیزہ لوگ نے جنہ لوگ دے صرف درخت ناز نہیں کرتا جڑا کھا لینا انہ دے یوں اس واسطے سونے تے سجرے پھل جڑا والے چوار ہیں تے پھر وہ اگر شہر ہو گئے پاکستان دا تے پنجاب دا ایک پاس سے گچے کی ہو گئے ایک پاس سے داندلیاں والا ہو گئے ایک پاس سے فیصل آباد ہو گئے تے فیصل آباد ایک بابا ہو گئے جن دا وظیفہ یا حیو یا قیوم